ቀሊል መጻይ ቀሊል መጻይ ቀሊል ግዚ ኸማሪ ሙሉ ልብኻ ማሃቢ ዚያታና ይቆልዑ ታሽምታው መርሰብ ኩሉ ሰብ ንጎዙ ይመስል ባህሪ ይመስል ካብሰና ሰብ ይፋላለ ይገልና ተድብልና ግሪ ባለ ዝብሉ ባህሪያዊ ኩሉ ሰብ ኩሉ ህብረት ሰብ ዘለይ እስከ ወዘሪ ሰን ነባኽ መለሲ አዲ አንድ ቀሐብ ሐቢት እሰሐጅ ኸምተ መኮረኺ ለደግሪ በት ዝደሊ ወዲ ኽትኸዲ ዋላስ ኖ ከምዘት ጎብልለኩም ኖ ከምዘት ጎርፍለኩም እንዳበልክ ኽትጓስዩ ፍርከ አዲ አብ ገዛ ኩሉ ግዜ ሰብአይ ምሸታሽ ምሸት ወጺ ኩሉ ግዜ አደግን ለደቃ ሳትጸንሖም ሳትደቁሶም ኩልያ ሕጂ ኸብዘ ዝበል ኩሲ በትናተ መንገዲ ኸሪ ኖ እዚያ ጌጋ በዚያ ትኩሉለኩም ከምዚያ ክሰርሑለኩም እንዳበልክ ኽትጉስዩ ሓቂ ዘረባ ኣነ ቁርብ ንዘምደቀ ሕይል ልበልክ እየ ኣነ ሕይል ካብ ጆንጆን ፍሬንድ እዩ ማሲ ሸለሊ ዩ ዝብል በቃ ቆልዑስ እንዲም ቆልዑስ ኣብ ቦትኦም ምዃና ኳ ኣባ ይትረስዒ እዩ ዝብል ጣዕሚ ፍረንዲ እዩ ምስ ደቁ ኣነ ቁርብ ሕይል ልበልክ እየ ግን ሓቂ ዝደቀ ብሩኻት እዮም ብሩኻት እዮም ዞም ደቀ ተኣዘዝቲ እዮም ዋላ እንግሊዝኹም ዝተበሉ ሓቂ ዘረባ ተኣዘዝቲ እዮም በቃ ንሓንሳኣስ ዋላ ሽሞ ገዲስ በቃ ብሩኻት እዮም በቃ ሓቂ ዘረባ ትብለይብለ ኣነ ቁርብ ሕይ ልበልክ ጆን ፍሬንድ እዩ ምስ ደቁ ማራ ምስኡ ክስታይ ይብል እዮም ዘሎ ዋላ ምስኡ እዮም ዝዕልሉ ዝኾነ ነገር ክስታይ ዛ ዓይነቱ ዋላ ተጓለይ ካብ ዝኾነ ነገር ክተብል ኮላ ትዛረብ ኮላ ምስቦኣ ማራ ፍሬንድ ዋላ ኩሎም እስኪ ናብ ደቁኹም ክሰግር ናብ ዓባይ ጓልኩም እቲ ክንሰግርና እቲ መጀመርያ ሕሳብ ዳኣመት እዚ ኩሉ ጌርኪ ነዚ ዳሊኽና ዘለካ ብጣዕሚ ኢና ንመዝግነኪ እስኪ ካብ ናይ ወለድኺ ተመክሮ ከም ስኻ ዓባይ ናይ ዝገዛእኺ እስኪ እንታይ ትብልና ኣቦኹና ዲኽን ኣብዚ ከምዚ ዓይነት ክወፅዑ ከለዉ እሳቶም ዝበፍኦስ ካብ እንታይ ከሲብኪ ዳብ ኣቦወይ ይመክረኒ ኩሉ ግዜ ንትምህርቲ ድዩ ንስራሕ ድዩ ዋላ ንገለ ንምሓዝተይ ክነግር ተደልየ ንዑ የድሓቶ እንታይ ክብል ባባ ብጃ ሓግዘኒ ኣማከረኒ ዋላ ኩሉ ግዜ ቴክስ ገብረሉ ኩክ ኮስን ዳድ ራንድ ኣባውት ክዳሉ ኳ ደሎ ኣ ግዜ ሃልፕ ኦ ዳድ ሰልዲ ኣድቫይስ ደልየ ኣለኹ ከመይ ሴቭ ክገብር ኦ ዳድ ሓጂ ስራሕ መፂእኒ ኣሎ ብለንደን ክከደዶ ዝሰወዳ ኣቦይ ኣድቫይስ ተማሂረ ዳብ ኣደይ ከዓ ብዙሕ ነገር ኣሎ እምነት ንነብስካ ምእማን ትሕትና ኣቦያንን ሓደና ጠፋና ስናከጂፊኣደና ማማት ትሕትና ትምህረና እዚ ተማሂረ ዳብ ኣደይ በት እዋ ኣሕዋተይ ከዓ መስለኒ ሓደ እዮም ዋላ እቲ ካልእ ኣብ ዩኒቨርሲቲ ቅድሚ ትምህርቲ ምእታውና ኩሉ ግዜ ኣማኪርናዮ እዚ ይዋፃና ድዩ እንታይ መስለካ ብስዋ ኩሉ ግዜ ይብል ኣነ ወዲ ጓሳ ወዲ ከምዚ እንታይ ዝፈልጥ በት ትምህርቲ ክትመሃሩ ሕማቅ የለን ኖሌጅ ስ ፓወር ይብለና እዚኣ ኩሉ ግዜ ቀርበ ልበያ ትነግረኒ ሶ ያ ልክዕ ካብ ማማ ዝበለቶ ካብ ማማ ዝበሎ ኣቦይ ከም ሓው ናተይ ፍሬንድ እዩ ኣደይ ካ ልክዕ ከም ሓፍተ እያ ኩሉ ግዜ ድብላ ይብለይ ካልእ ኣሕዋት ሓፍተ ንዓይ ሓፍታ ርያ ኣቦይ ከዓ ፍሬንድ ናተይ እዩ ያ ንበኣስ ሻርስ ንገብር በቲ ከምዚ እዩ ብጣዕሚ ፅቡቅ እስኪ ሞር ካብ ኣዴኺ ንላዕሊ ምስ ፋዘርኪ ምሰቦኹ ማለት እዩ ምሰቦኺ ፍሬንድሊ ኖኖ ክንኮነታይ ልክዕ ሓደ እዮም ብናቶም ዝፈላለዩ ንማማ ብቴሌፎን ንዕላል መዓልቲ መዓልቲ እዩ ምስ ባባ ከዓ ክዕልል ከሉና ናቱ ይነውሕ ሓደ እዩ ሰብተደ ንምረፂ ክብላ ክእንየ ኣቦይ ሰብ ይመስሎ ይቀርቦ ስለምንታይ ጠባይና ሓደ እዩ ከመይ ንሓስብ ሲትዌሽን ክመፅእ ከሎ ከመይ ንፍርዶ ልክዕ ሓደ እዩ ፍሊ ጥራይ ድግሪ እዩ እሱ ኮይኑ ክልቲኦም ሓደ እዮም ንዓይ ብጣዕሚ ሃረይ ስድራ ቤተይ ንዓይ ስለ ከምዚ ዝገበርሉ እዮም ኣብዚ በፂሐ
تبليس انت يالو سنك ناي سيدابيتي سلاهم زغبر نيم ابزخم درجه بيت تبليس اسكي ليش تيكنصلي بيش نغير الله يا ليش تحصل ابوكي طلبت ديا مسج سن منسي اخي كمن نسي متنكا بوز منسي لما انت ابنز نغرات زخ كاتاتولي سلمتي حدا بعالز بعالزي ناي سيدرابيتكي نغير كل نغير بعابيها انا اخذكم حجي نسي منسيات منتي كسكبنا مهار كونس اسكي ليش تي كتاصلي هرا أنا لك كما ما دبلتني سدت ولا نعيد عميو نيرو بكذا عبي الوقع علي فلتني إريترا مسكوتكو مسواسدوني مساي كناتي بيت السدرة إدمي دلو كامين نابراناتهم مسرعكو تارد إني إتي دقبر اللي إتي تمرتي متاوي إتي ماكينا مزوار إتي فيك عاد كوات لاب قزاها قزاك حز بيني إذو كلو نقر تارد إني سدرة إنتاي قرام لي نعاي كسلتاي ريئي كالسب داي بلوم زلني هجيبتي أمسكيني كأني اللي ماما بابا فافكتكم لي كوات لاب قزاها قزناتينا براك الجمر فلتي أبها بها قرنا وسبيتي أتوات إني أداب قزاها كحدار كقبرت أجوخي تمهاري أتنعي سرحي دوغو في اليوم سلازي زيد يمسكن زيك حتى مهيري داب سدراي داب سدات بتعب متبق اسكي لمن اسيات كابزنات كثو مكرو اسكي يانكي هنو حجاب سيزيسيس بزح سبكا باخم بارو خيلي اسكي تمهاري لفيا نقر تعلو بس بعلا ود عمتزي أنا ولا لو بزح تمهار كمعالتي معالتي يد مهار دلخو بتحانت نقر كئل كمهر أنا كأزيات بين تمهيري مسدرانا كرباكم كوين important you سلمتاي نحنا مثلنا اهو عفلتون يوم كولا كونون ازي كونون زي كونون بتفرد وكرد انا لوصم culture نير ترحيزم culture دعابي لبوتا حيزم اللو كلتا experience حيزم اللوصم زيادة فلتون نحنا مثلنا half مسلو half فلتوتي experience but actually double you so حانتي نقر مقرابم كت advice كت حاتت كولك حسبو اوكي زي فولت يوم تفرطون كا بابا اسمع بزي كم زي الله كم زي كتبل معني يبل سلاكم قربو really important you I know صباي مسلكم ني بات بزح تمهارو تقول لكم سم نبيرو مو يوم ناتكم نابع عدمكم حليف مو يوم زي احان تدبلانا بتعمي زيدنا اكي يعني لنا كبرت هابلنا بصبو قريز كرنا اللغي كاباخا بزحت من اسيات كابزنا لو ما انت زي تزارب كيو بزح كوس بوهم خانو مسدرا بيتم فريند لهم دخلوا اي طراطرني يعني اللي يخبلك زغل اسكي اتوجد ما بها خملس مجمرا زغول زي وقت بلا صلحات غانكم بتعمي صبو سلامتا كافناتكم اكسبيرينس انت فيهم ريهم والله بعينهم زي نغير زي انا عهم ترازي يكون بمولا اسد زي نبرس مهري معليش نفتح نحن تحطوا حتىك كان اسكي اتوجد مسحه تبلو كبزقات امتا عمنا برغا يكون ابسرحه كا يكون افتفال لي نجر انت يالو اسكي من معلله تكون انا مالك ومسحه كا سبي سحه بزربا يمو تخوني سحه يعني ولا انا كان زي سحه تدس سحه ايفون توني بزه كان بزح سب جون كم زي اليوم مسرعي مسرعي نسحقون تراب سرعي نسحقون لو سرحت اسري بس لاني زغونا قد زغونا عدقت أدخل لخص حادي نقرى له تي بحالي نديب حادي نقرى له تي قوام قوى حسرات كالس لزلو أنا كابقال نشتي كتمانا بزي عدي خمس واسي نس دراسة لازم الرحكة أني أبي كأتوه ميلت أقدم مصنعاتها قبرنا بزي برمقها المزي حجي سبات انتاي لم حايتوني مستعدتوني عن توين دي خير هم لس حتاتي لومني أب هم لس كيدي هم لس حتاتي لومني يت هم بس كم زعل بلاسو غزاغل اوفيسز مثلن نيو هاي حراي لي خيده عطي بس ستيشن عند اتوبس او وريده بقى ورزيه تبعيلو كيده لك عطي ناي انفورميشن ناي اتوبس او خيده نتا ناي انفورميشن ساعه صبط فلت اله كيده نعا وير از هم بس ليه ذس از لافني بتمرد عادي انت اي ترد علي لا خلا اي حد يا هي غير يقول لك غير يقول لك زياده اي تقول لك انت امري حبيات الله يا زلامبر طفي هو يكون عند مرات امين يا له انفورميشن على فيديو تعبرك اسكو تفلت الله حجتي
انتايت حاتت من تحاتت زبلو تاشو دي بتعني نفسي وين حرام سولت قوتي وملس ودابو هانو ودا غيرت تنزل لازم يجي لا تايه بالجي بزيها بتعني اخلي كزي نفسي تاشو تقبرني فلتت حيلي وخمس بالك طول السنه حد ود سب انت دافليتو كل نفسي يحلي انت حيلي صار فلتت هم قاعد يقولنا كده اغشاشاي زياني راه بحكي እስኪ ኑሮየርሳለም ሀበኒ የርዘረሳለም ቀልብናብ ካለ ምስጋሬ አብ ሀገር ንጉዝ አመታት በሐሳብ ያው ነበርኩ ሰን 50 አመት ኦሬድ እንጠውሰለና በዚህ ጊዜ ማለት ነው አዚ ደስብሊ አብስደን ምኳን ባቢው እስኪ ካፕቶ ሞክራኺ አዚ ሰን 50 አመት ዝገበርከው ጠቃመት ልዮ ለህብረ ተሰማ እንት ያለው اوهي انا كو حبريتا بطعم حماقي انت حيش نغولك يا حبجن دوعد انت حيش زبلو ضربه بزحي كلني حتى ضربه كن اهن مهن مبار مصدقها فريند مخان حد اكالي خمس حد اكالك اني دك خدي سمعو زخونا نقرالو سرادا دالو نقر مالجي تحريق خان دك خاتهو مالتي زي ناكلستيها مالتي مرددا ولا حق زربا نحنصح حتى نغرد حلني جنسي كرينو خما نايدلني انا دقي ولا حريق جنو يلني خلص اي بني فوق ما ايدلني انا غرم كمان ذاته بقى حرق لي صقر بحرق صغير زحرق ماتي بنت حتى نغريلني كدك دقيك سبعني دلني جن يلني يلني مالتي زي قالت يدبل كاين غيرك قالي برختي نرجع حزه تخون كحفت لي مسخلي مني كم حفتين كم قالي وزخاني فها بزخالو بروح قلع بروح شنو زخاني لنا اشتكى بروح خاطي نظم دقه اي بقى زي دبل ولا حنتي مسدقها يهن يهن دقه يهن يهن تلك سخونه نقر بعلي اذا فسنا يتجزع يهن يهن صعب بعد قال كلامك يهن يهن مسدقها شعوب كل نقر تسارع يزمص بقى خلينا نقولك جون كابرو هي حق زربه كم يزبل كم بخص لا يفطر لك يزبل انا قال لي بروحي جون حق زربه بروحي تمنيت قال لي كم بخي يفطر لك سبعين اخي ادبل كم حق زربه بروحي اسكي جنى خلص بعد بيت كان مشي غريزه غريزه سيناتك كم سمع زلام عليه اسكي صغا كم سبعين متر مزيلك بحق سكرك بسرعه وعيلك كفتو قبر بحق سكرك سنتيالو كم بعد بيتك هو حق عايشنا بكاميرا زي كنا سيرسالين برختيا كاب كله كاب كله اب غزا تشنجاي تفوتني بهسرات زخونه نغير تشنجاي تفوتني سو سرعه ابن تسقع الساعه تاع مستر اوت يشتي قرا لاتا قرا خان تمام سنسي تشاويا لذلك اللي بنتي اسا دهاني قبلتيها فتوه تاع قرا خان ماريت يا مالك ماريت هو دحاني ماريت يا قال انتي مو سايق زوركوا برختي ا جنا خطول قوي انا شنه تاعتو واحد هذيك زي ولا سقي يقول لهم قوي تقرب ناسي تعلينيا قال كم زوم دقان لا يتعلينن عي كم تتعلين كمان اني الياني جن انا خطا حزياز وعلكو حزياز اللي زاتو حدا ارماي اجي غير مكمسي انا قال لكم كدان علىت كذلك انا تعاقنا يفوتني هذا عامت كين كنزك حزت لي وسيني الزبن كان تشاو كدان تجزي كل لي بعد اخذت كدني يا اخي لي لذلك تطابي لي عملتي شو تخيد كان تشا صبورينا دفرحنا كذا انبرت لنا و الدنيا بلا جي بلان سلسو صح مونغو بلان كان هاي نقول لناي نقول لناي لازم كم زي ما بحكي مالسي تايز بهال بدحري خان دحردا سبيتها اللي يا اخا عود تخو دفي انا تي شافيها تبسحتها سلازي انا حجي بالمسرحه كنت تحقو سايكون كاب سريحات بدمعو ابز غزا خوينا نقول لنا اعتيق اختفرنا خلنا دموع يبزح كن غزات صلو صراحه للي كابس كذا وزك تلت للي زيد حال صراحه لنا شلن نقولهم اب غزا خوينا تاعتقت الناس الر سيتي كندين عي
ናብ ደረጃ ለጻሐን ወቃ ናብቲ መንገድ ዘኺደለሎ ትይናይ ናታናይ ብገዛ ቆንካ ምስናቅ እዚ ስንቀየ ማለት ባስኪ አሁን አጁን ከብታ መብዛሕቱ ዛናይ ምስራሕ ምፅኻ ስለ ዝኾንካ ኩሉ ካሓተካ ደቂ ኣንስትዮ ኣብ ስራሕ ብዙሕ ከድመዓደ ይኽእላስ ዋላስ ኣብ ገዘን ሕጂ እንታይ ካሓተካ ክብለካ ስለ ዝብለ ኸዮ ክሰርሐ ኣለወነኒ ግን እቲ ተድመዓሉ ኣብ ገዛ እንድሕር ኣብ ገዛ ሃለያ ሰበይቲ ብርሃን እያ ኩሉ ግዜ ንፈልጦ ማለት እዩ ኣብ ስራሕ ውዒላ መፅያ ኣብ ገዛ ክልትኡ ዓይነት ማነጅ ክትገብሮ ትኽእሉ ኣብቶም ደቂ ብዙሕ ውድለት ክመፅእ ክእሎ እዚኣስ ብከመይ ትገልፃ እወ ሰብ ንቤቱ እዩ ድመስሊ ናብሩ እዩ ድመስል ክትሰርሕ ትግደደሉ ኣጋጣሚ ኣሎ እንተደይ ሰርሕ ዝምረፀሉ ኣጋጣሚ ከ ኣሎ ሕጂ ኣበናይ ኩነታት እያ ክትሰርሕ ዘለዋ ኣበናይ ኩነታት እያ ከዓኒ ኣብ ገዛ ክትፀንሕ ዘለዋ ኩነታት እዩ ዝተሰርሐት እውን ነዊሕ ሰዓት ዘይኮነ ካብ 20 ሰዓት ዘይሓልፈ ሰሙን እንድሕር ዳ ክልቲኻ ሽርብ ኢልካ ትውዕል ኮንካ ግን እታ ገዛ ከዓ ትሽርብ እያ ትብል ምሳኻ ስለዚ ነዚ ሚዛን ክትሕሉ ለካ እታ ሰበይቲ እንድሕርዳ ናይ ንጎ ትሰራሕ ኮይና ተወሰነ ሰዓት ንስኻ ናይ ምሸት ትገብሮ ወይ ናይ ሌቱ ትገብሮ ከምዚ ጌርካ ንዝተወሰነ ደረጃ ሓደ ቢንቶ ንክትሰግር እዩ ስገ ምስ በልካ ግን ምልስ ኢልካ እታ ደ ኣደ ምኳና ንት ይምረፅ ዋላ እቲ ዓወት ወይናዊ እዩ ዘሎ ደቃ ናብ ዶክተር ክተብፅሕ ትኽእል ኣደ እያ ሰብኣያ ናብ ሚሊዮነር ክተብፅሕ ትኽእል ብገዛ ኮይና ኣደ እያ ሰላም ክትብ ትኽእል ኣብ ገዛ ኮይና ኣደ እያ ስለዚ ከም ትግብኡ ኣደ ኣብ ገዛ ኮይና እንተስነቐት ይምረፅ ግን ሓደ ሓደ ግዜ ሓደ ኢደ ኣክሎ ክገጠም ኣሎ ኣብዚ ከዓኒ ተሓጋገዝካ ንዝተወሰነ ግዜ ሕማቅ ኣይኮነን ባህላ እየ ንናብራካ ኢካ ትመስል እስከ ወይዘሮዮ ሳሊም ናባክን ክፍለስ በዛ ኣርእስቲ ልዕልና ዘለስ ሰበይቲ ሲ ከምዝኩም መፀና ኣብ ስራሕ እንድዩ ንክልትዩ ኣብ ስራሕ ኣብ ገዛ ብዙሕ ስራሕ ከም ዘሎ ትፈለጥ ኢኻ ግን ከምቲ ሰሪሓ ትመፆ ተድምዕ ዶ ሰሪሓ መፅያ ኣይ ምድማዕ እኳ ኣይተድምዕን እያ ግን ትቃለስ እምበር ብናተይ ኣነ በዛ ናይ ገዛ ኢደ ክዛረብእዛ ናይ ገዛ ክዛረብ ንትሕር ኮይነ ኣነ ስራሕ ክሰራሕ ዩ ናይፈትን ከም ስራዓት በቃ ፆም ካንድሪ ደሊ ስራሕ ሰሪሐ ሓደ መዓ ስራሕ ቢለ ብጣዕሚ እንታይ ገለመለኒ ሕጂ ስምዒ ኢልኒ እዚ ቆልዓ ሻድሻይ ክፍሊ ኮፈለ ገዛ ኢልኒ ኣነ በዚያ 20 ቅርሺ ክድካ ካብ ተምፅያ 20 ቅርሺ ሂበን እዚ ተወሳኺ ካብ ድምሮ እንታይ ፋይዳ ኣለዎ ኢሉኒ ንስኹም ትሕር ነዚ ቆልዓ ኣብዚኣኹም ክርኢ ክዮ ንዓይ ሳይዓወት ብለኒ ማለት እዩ በልዳሓ ንሕራ ኢልና ስጋዕ ሻድሻይ ክፍሊ ናብ ሻብዓይ ትኸይድ ኣይስራሕኹም ሓንቲ ነገር ክብለ ክደሊ እዞም ቆልዑት ኣብዚኣ ኮንኪ ትሕር ርኢኽዮም ሰሪሕኩም ዳ ተኽእና በ እስኺ እዚኦም ትሕር ሰርሕ ኮንክ በዚኣ ኸ ንሳቶም ከዓኒ ሆሞርክ ይሰርሑ ገሊኩም መን ኣለይ መለይ ስለዝበሎም ስለለኒ ድሕሪ ግን ኣንዳዕዲ ኸ ሰሪሕ ሰከንደርም ሰዓት ወይ ሕጂ ግን ነዚ ቆልዓ ትነብፅሕዮ ትመልስዮ ክልተ ሰዓት ኣባ መለስ ክንደገና ስለዝበለ ሕራ ኢለ ፍቃድ ቢለ ማለት እዩ ሰከንደር ምስገዳ ከዓኒ ናብ ካልኣይ ኣቢለ ወላ ሕጂ ከማን ሓቂ ዘረባ እንታይ ኣክለና ተመስገን ፈጠረ ኣንሰሪሐ ዳኣትዎ እንታይ ገለ እዩ ዝብለና ይብለኒ ግን ንወድሓን ሰሪሓ ምፃ ካብ ዝገዛ ቆሕመን ቋሕመ ብለና ኣመይ ሰሪሐ እ መፅ ማለት እዩ በር ስራሕ ኣነ ስራሕ ሓቂ ዘረባ ይፈትኑ እንታይ ከረብሒ ክሉ ኣባህለተ ኣቶ ጆንሲ ክሰርሒ ደይደልየስ ደቂኺ ጎስኪስኪ ከምቲ ዝበሎ ክትዕጥቂደቂኺ ዕጢቅኪ ንዑ ዕጢቅ ክትሰድዮ ስለዝደለ እዩ እስ ሰብኣዊ በፂሕክን ሳብ ሰከንደሪ ስኩል ዝበፅሕ ኣይሰራሕክን ንዚ ቆልዓ እዚ ስጋዕ ካብ ሻርሻይ ክፍልስካብ ቀዳማይሲ ትኸይድ ክልተ ሰዓት ትፅበ እንደገና እዩ የብሉ እንታይ ትሽዓት ተኣቱ ሳዕ ሰለስተ ተውፅኦ ስለዚ ሲ ርጊ ኢልኪ ንዚ ቆልዓ ትምህርቲ ትሕርዩ እሱ እዩ ዝበለፀ ኢልኒ እንታይ ከረቢሒ ክል እኳዕ እኳ ዶ ትብል ሕጂ ሕጂ ሕጎስ ሽዕ ዳእወ ይሕጎስ ሕጂ ሕጎስ ይሕጎስ ቢኮስ ተማልኣለ እየ ክብል እታ ድምፃ 20 ቅርሺ እያ ኣይትኸውን ከመ ኣይፅላን 20 ቅርሺ ቀሊል ኣይኮነን ናይ ስከን ቀሊል ኣይኮነ 20 ቅርሺ ኸን ግን ካብ 20 ቅርሺ እቲ ቆልዓ መማየላና ይብል እንዳ ወረቤት ፀንሕ ተዓፅ ፀንሖ ገለ ፀንሖ ዋላ ሓደሓደ ነገር እንተሎ ግን መጀመርቲ ቆልዓ ከሎ ኣብ ልቡ እዩ ዝበቁል ቆልዓ ብጣዕሚ ቆልዓ ይመስለና ይፈልጡን እዮም ንግን ይፈልጡ እዮም ንሕና ቆልዑት ኩላ ምሽ ንፈልጥ ረኣየና ኩሉ ናይ ስድራ ከምዝገብራ ቦይ ከምዝገብራ ደይ ንብል እሶም ከዓ መስለና ቁልዕ ዘለዎ እምበር ምስኦም እዩ ድበቁል
مسخ عند عبي نحن عند عبنا صم عند عبي كم زاه ستي أبتل كل مالتي اسكحبت مكورة خديتات زادتكي بالتعمي تبو عدقري عبزي معلا زبتحكي سالخو مزقبركي سمعكيو بتتزاربكيو كم زخونا يبولون سلزبالكي حرائلكي تاتكبار رقيوكيا ودخون هلوغو بيزو تمرتو غزيرو عبزبتح بزيو اسكو مديتات كم سب السخون كم ناسكو تمكرو انت ايتكليا بزيع مخنات زيع اني دبلن انت حر حدا ايد كينو نحن إذا ما تعيش جبرها أنت طبعا أنا خب حد إيدك حد إيدك تطبع حدا يتحركينه برجع باللون بعلي يتحدر زل آخر كل تنت حركون كاجن كذا من الناس نتي عدلهم عدل الناس ير ناس عدل لك أنا صبري بالنا مالتي مالسي أدق زخوينا تحط قبيلات خاف سمرتي تعمل بود سراسر تعمل سراسر جون قرب كاتي في زاتو جون حق زرابا نبجنكم الناس زعبي زكوان إشتري، متحر دوم دوم يلو، تايو دادين تايو دادين يلو، يورد أصلا، إدي يورد إشتري كله كويس مال، يورد يورد هر، مسمات إيه، ما تيجي له حطوني، تقولي قصني دبل مثلاً، أنا تيجي تقول أسكب أسكب، قصني دبل دين مثلاً شو بقى، هاي الحرام ده بابا قلب له بقى، متحر دوم بس أقوله صبو، سلازسي، أدب جزخ مرز، يمرز مالتي جزخ تلودك، علي مرز مالتي، أنت تخيل مرز ده كبيري. مالسي قليلا يكون قوان عمزة عندي كابانا ترى عمزة رخمه بتاع بتبقى ويا بحاجي يغني لنا كبيرا تهابلنا ناب ناب عاق حلم اسكي ميرونا كابتو مكرو نايماما نايدادا انتايت موسيدك عام نايماما نايدادا manifestation ايه حلمات حاسية ميرم if صباح نغير لهم انت حانتي حابوني بخميك ذكركم ان بابا انت مني حاله ناي ناي سي ناي سيفينجز بلان هير ترينا فورت ناي فاينانس سو لايك سيفينج ناي سيفينج انا ما حمس حتى ناي حانتي بس صباح يلغن لاتني ف ما حاز كم زي فريندز فيك ناي سو ريليشن فتره انا سف ام تعنات فيك فريند يوم وبحكي اليوم وخم فولت على كايلاتك زي ادفايسي باكرا ثانك يو كبر تهبلنا اسكي اتو جون امو دارا كتب له تدلي مالت زغول عليلنا تعب علال دستبل نسب الفاميلي كابخا كبعت بيتكا كبدقها ازي صبوق نجر مهار زغول لما انتي بتعمي بزغور بعال ابزمو علون حبساتنا قليل مزا مالتي اسكي امجرشتا تم حلال فو نجر أنت على خمسة خوان على أب سدة ملا وناس كم زخوان على تبلو تعلو بزحيو بزحيو مجمعتنا عهم يغني لنا زود أمت زين عنا يهم هي بيكمنا هذا ما أنتوا بقولون عنا ما أنتوا دامت زي أربعة سوم سوم خمسة عنا هذه هي بيكمنا كم سكنكم فتو نعنا وإن كل تبع علي زي هذا على فسقايو كلايك ااا نعسران حمشتنا عمتنا زنا برجع زو أبزي أبزي عد مناز بناشتنا مشدكنا حسقنا بمقارات كن حلفوا خلنا تعال حوس معني بس قط أمخاء هزبنا تعمي تعمي تعم تطاوي لهم زمر عونا سلاح حجي بشي وتعلو أبزلو بعلو الرشاوي بعلو محاماتي بعلو محامات بعلو مرا المرعى بعلوم عدومات بعلوم عدمتي كوينهم زمرعونا بخلهم داك طرابلس إيه مسجونهم نهدرو إسران حمشتر عامة جيرو أبزل لو هاليوم ولدكم منا مو يغني لنا ولدكم كأ زي درجة زي ناتكو ناتو تخافلتي إخو يغني لنا كبير فتو بشم كلهم كأني أباي حابتنا كمد خوينا نقولو حابشات علي أسمرة سيتكي حجم مع بدينا لا بشما كلهم يغني اللي يبل زيد زي بعلات نايم حافشة ون ناب حزب زحل فما الأختي نعم حسرني عم حسرني كرب الأختي شيء عصبي أكاد عشان تكون على كذا بيكا دو وقت هبل لك عدل كم سب متأنك تحتتنا إيه مهينيو
حدارك يهم هيني بأسلو وقعد عدي حدار مالت وقعد عدي قل لمن تقال فتحها قريت وقعد عدي لمن تقال فتحها داري سنزي كيد ندعلك كيد ندعلك نقزي أطبها نتخليان حوار قل ملس كتب لألك كمتا عن تويز والكو مكوراي كمامي بأس كمامي نبوري مجلس فارويني معارك وانك خلق زي لاي تعملين حجي أب جزي حرك أنكا أب هاجرنا كيد الكاب وريبت كيد الكاب حوها كيد الكاب حموها إيو أب زعدي يلنكم شرط بالكاب وليش سرر يلماسو تعطى عبلوا لذي زي وصل لي وصل لي زيتات قرب حما قالاتيو كاب سمعتنا وزا انت بلاي حيش وزا إلنا نحن حاجتنا لنا شايدو وزا إلنا ملست بلنا يحيش مو أب جزي بأسنا جزي أو مخانو أمينا إن جزني جوهنا بوينا جزيون ما مهري زي أحد جازت يبلع ما يحضر مثل سيكون كل أمي لا زي مثلا نوزير سالم سكحال لي أبودع توزير سالم أنتي تبلي أنتي تم على الفي أبي جريشة أبنا بروزة مكرس نزل لك يبزع بنبرة أبي جريشة نزل كلاري هنا عشتو سبعة درجة الواحد يبزع دي قال لي لا كونت بتمكرنات قص انت ايتم في الناس انت ايتم على انا حنت نجر زبل زخونت نجر ولا حج حمال ولا لسمعني دولا ولا انا كنا ولا غير كل زي تبع اي سات حرمزيا كيدي كيتملس يدب كيدي عشاء يدب كيتملس يدب ولا سبعة يا خمسة كيدي لبوت سبريو عشاء سكور بيت كاين صدنا غيرنا هي كل زي زي نبالا يتحلف كل كيس يقوم يزبل بقى كيد يسمي عشاء حليف كيت حبي يزبل كما يزبل لبوت سبريو يزبل بقى إيه الملك حافظ محاوطني كيد يقوم يتبلي قزا قول لني يسالم أني لبس عشاء يا هلغي ما تيكس قزا قول لني أني نمتا يقوم يتبليني كيد يسمي لسي يزبل زخمان ولا قدم أبي إسران قلن عم تقول له هو أبا عن البيع قول لنا مالتي زبل الوكي ولا جون كمان فلتي ولا رشعه كمان كوريان ولا سلف سربعة الكوريان عشاء كده أنا تبلسة كنت ملسي أزبل مدانا يا طبلي حرم عم تحضر الصباح يتقنا يا يحقو سغاني أنا تحقوزنا عم هبا كنت سرادة دائخة كما يا أزبل كل جيزي عم كنت ملسي أزبل خاينا دير كأن لبوزل سبعة كلاي السباري أزبل لبيت السباري تحرق ها أنا ولا أنت تبقى أسكن تبقى كنت حرق قصي لبس إلا تنقر كأني نمن تنقر من برد يمباس عيكونا نمن تنقر ما سي فاحت نبل سبالو تحت قد قد أطخى سبالو ما سي دقم متعرفة خالو ولا حريك أنا حريك أطمزها نمن تنقر فاحت نبلالو فاح خيب الكأني نتخو من تنقر حريك أزحنت زحنت الكأ مالتي أني كمزين لخمس خمزين لين خمزين لين الكأ منقر عفتهم أزياء دبل ولا حنتي روزحك وزرا بايك إني نعم بتعم تبغى أزيد سبوق أزياء بتعرف أنا حضرت حنت خبر لايك إني بس نزق زي بعلي زبل مالك نعم جدا نعم بحكة عم تس بالكالات بتعبنا المزجم أما جانا شاءتو جم بزي بعال كبر بعال تنسى نوع رزلا أدل كذا كه نزدنا خاسد رأس بعال تنسى أقبل حال سوي بهني نزيد لها في لك نزيد لها خيو نقول له حزب كريستيان نقول له حزب كريستيان ترى زي كونه وين انت كله نعنا زفلت نعنا زخبر روح اسبع انت بالنايو روح اسبع انت بالنا صبغيو مكبر يخاني اذا خايتي تشم زم مفلنا اذا مزلو لذلك سب امنته تحلوا له تخبره خالقها مالتي لازم بشم هزب على زين وقول له هزب علم نزوان قاعد تسمع روح سعود أحمد السلام
ካይብሎ ዚያ ተወልኩ ይሸን መስለኝ አደ ሰክ ከደኛ ዘይ ሪሳል ጋለ ይርዘ ዘሮ ይርሳል ይዝለ ለኸዮ ቢሽም ዛሎ ማንቲ አውዳምት ይዝለ ለኸዮ ሰብ ይዝለ ለኸዮ ዋላ ስድራኸዲ ዋላ ድለ ለኸዮ ማሐዝት ክሊ ፍርስ በዓል ከትብሊ እድሊ በክሎ ዋይ ሩሑ ሳውዳመት ንኹሉ ንኹርሶ ዝኣመን ሩሑ ሳውዳመት ሰላምን ቅሳነት ነፍጥር የውርደልና ከምዚ ሰላም ቅብል ከዓ ናብታ ዝዓበና ላዓድና ከዓኒ ባህልና እምነትና ኣምላኽ ይዓቅበልና በቃ ሩሑ ሳውዳመት ንኹሉ ፈታውየይ ኣነ ኳ ብዙሕ ተዛሪብ ኣይክእልኒ ግን ብሰላም ከዓ ዓድና ከዓኒ ብሰላም እትወና يقنيلنا عخاها امس ما بيتا يقنيلنا امزيلكا نمم صاخه تغديسكا بتعمي ازمسكن مسكن يقنيلنا بتعمي ازمسكن رسول الله امين امين ابغزنا وعلنا تعطينا حجه اخمزيلنا هاني بتعمي ازمسكن يقنيلنا كبرت عبنا يعني لنا مجرشتا توهاب نبرت الاتنا بشم قليل مصاي نندعته يوحنس ዲያቆን ሓውና ዲያቆን ክብሮም ገበልና እዩ ብሽም ቀሊል መፃይ ንዲያቆን ክብሮም ገበልና ኣሎ እዚኣ ክፈቱና ክፈትዋ እዚኣ ብሽም ቀሊል መፃኢ እያ ተባቢላ ምጓ ክፈትዋ እያ እዚኣ ኣብ ኩሉ ግዜ በኹሪ እዚኣ ዝገበርኒ ኣጋጣሚ ካብ ናትካ ፕሮፋይል ናረኺማ እያ በኹሪ ኩሉ ግዜ ኣብነታዊት እያ በኹሪ ተነፊዓ ኩሎም እዮም ዝነፍዑ በዚ ምክንያት እዚና ከዓ ናይ ጓልኩምቲ ጌርና ኣሽም ጌርናልኩም ዘለና ከም ዓብዪ ረአይዎ ክቡራት ተዓዘብትና በዚ ሎማዓንቲ ዝበዓልናዮ ምስ እንዳኣቶ ዮሃንስ ኣብርሃ ፈፂምና ኣለና ርሑስ ደጊና ርሑስ በዓል ትንስአ እንዳበልና ሰላም ቅነ ይግበረልና ኣብ ዝመፅእ ትሕሶና ሳ ንራኸብ ብሰላም ኣራኽበልና ሰላም ምሸት ይግበሮ ርሑስ ኣውዳመት ቀሊል መጻይ ቀሊል መጻይ ቀሊል መጻይ